ତୁମ ଏଇ ଐତିହାସିକ ଆବାସ ନିମ୍ନ ଲୋକମାନେ ନିତ୍ରସ୍ତ ଟାର ବେକାର ହୋ ବେକାର ହୋଇ ତେହେ ମ୍ୟାନ ଦେଶବାସୀ ଇମ ତାରସ ପେମନ ମାନିନ ରାମାନ କେକେ ଇମସ ପେମନ ମାନିନ ତାରସ ଦେଶ ପାରନ ମିନିଷ୍ଟର ତାରସ ଦେଶ ଗସନ କାମିଆବ ବେଛୁ ତାରସ ଜ୍ୟାତର ବ୍ୟାକଳ ବାନନ କସର تو تہ حال چھ پوز مگر ژے کیا آسان یمن پن کرہن ماز ووت بل بہ دمہ سڑکہ بہ دمہ سکول بہ دمہ ہسپتال وتھ یا ڈانٹ ات خیر تال ژے چھ یت پونس تو کت چھ یم بل اکھت ون یم ترت ٹار وہ من اس میں ہوتا ہے کشل یوت وہ لوگ تے جو وہ من میں کا تو پیترا ترٹ پہ یو یمن بڑن بٹھن میں یت بڑس کلس اہن امانخ نہ نو میں کا جو تو یہ ہم تو اکھت پمن تھاون یہ صحیح دانستل نن پھل ابو زہر دماغ بے دماغ شینکیا بو کیا دماغ میں پانس بد کامن تل کرہ نہ بو زنان میں سن زنان کرمس تو رمن کا کا چاچو بیکل تنا چھن پائی بھی کیا چھن چھن چال چلن میں ہسی سری کشر کنی پائی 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 نبری من تے بچے بھائی میں رپی بلائی پت کر بز پ زنان کش تھا گوڑ تلو مہنی یہ مسئلہ نہیں میں ڈائٹ وائٹ کرم پتہ صاف ہے تو سن یا با بڑو دو ات بیٹھو نہ یو کنا سر نہ یو یو میوند یہ کیا چھک بنن بچ تھا وکی مہنی تو یہ مچ کش کش جان یا کو بہرن پڑن با زمنا مہنی یہ مترائی نی لوٹ اس کی نیو خبر خبر کڈنی بستا تھائی ون بیچاری میں ہے کہ ونا مجی یہ میں لوٹ تائی ہن اسس مت تم کی میں سری ہیت من مل تمن چھس بہ کرن کوش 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 میں کو سٹرائی لوٹ تمو چھ میں نشاندس مز ای لاری میں چھ ونا موجی موجی لال